بريڪنگ نيوز آ ناظرين اوهان سان شيئر ڪيون پيا اسلام آباد جي مقامي عدالت ۾ P T I chairman ۽ Bushra Bibi خلاف مبينا غير شرعي نڪاح جو ڪيس جنهن ۾ درخواست گذار Muhammad Hanif P T I chairman خلاف ڪيس واپس وٺي ڇڏيو آهي. عدالت ۾ ٽيڪنيڪي بنياد تي ڪيس واپس وٺڻ جي درخواست داخل ڪئي وئي، جوڊيشل ماجسٽريٽ قدرت الله درخواست منظور ڪندي ڪيس خارج ڪري ڇڏيو. P T I chairman Bushra Bibi تي عدت دوران نڪاح ڪرڻ جو الزام لڳايو ويو هو. اهم خبر اوهان کي ڏيون پيا اسلام آباد جي مقامي عدالت ۾ P T I chairman ۽ Bushra Bibi خلاف مبينا غير شرعي نڪاح جو ڪيس جنهن ۾ درخواست گذار Muhammad Hanif P T I chairman خلاف ڪيس واپس وٺي ڇڏيو آهي. عدالت ۾ ٽيڪنيڪي بنياد تي ڪيس واپس وٺڻ جي درخواست داخل ڪئي وئي. جوڊيشل مئجسٽريٽ قدرت الله درخواست منظور ڪندي ڪيس خارج ڪري ڇڏيو، جڏهن ته P T I chairman ۽ Bushra Bibi تي عدت دوران نڪاح ڪرڻ جو الزام لڳايو ويو هو.